مکران ڈویژن ءَ آل پارٹیز الائنس مکران ءِ جار ءَ پد شاہ نواز گل رند ءِ آوار جنگ ءِ ہلاپ تیوگیں مکران ءَ دربندی ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں بیپاری بنجل، مارکیٹ ءُ مالیاتی ادارہ بند اَنت۔ مکران ڈویژن ءَ آل پارٹیز الائنس مکران ءِ جار ءَ پد شاہ نواز گل رند ءِ آوار جنگ ءِ ہلاپ تیوگیں مکران ءَ دربندی ہڑتالے۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں بیپاری بنجل، مارکیٹ ءُ مالیاتی ادارہ بند اَنت۔ جی ماجد صمد، مکران ڈویژن ءِ وھدی ہڑتال ءِ چے جاور حال اَنت؟ جی، تربت ءَ چہ ہوار سرجمیں مکران ڈویژن ءَ، ایشانی توکا پنجگور، گوادر ءُ اے دگہ کسانیں علاقہ ہاں بھی مچی دربندیں ہڑتال ایں۔ ہڑتال آل پارٹیز مکران ءِ نیمگ ءَ چہ دیگ بوتگ کہ تربت ءِ بیپاری مردم ءُ یک پرائیویٹ اسپتالے ءِ چہ مالک شاہنواز گل رند ولد گل جان رند کہ آ 1 دسمبر ءَ کہ ناشناسیں مردماں برتا آوار جتا ءُ پدا آئی کہول ءَ چہ زر لوٹگ بوگا ایں، گوشگ بوگا ایں کہ 60 کروڑ کلدار بدیے، نوں ما ایشی ءَ را نوجوان شاہنواز ءَ یل کنیں۔ تو اے ویل ءِ ہلاپ ءَ آل پارٹیز مکران ءِ سطح ءَ چہ یک جنزے بنا بوتگ۔ ایشانی تہا تربت ءَ، گوادر ءَ، پنجگور ءَ زہرشانی درشان کنگ بوتگ ءُ مچی برجم دارگ بوتگ۔ انوں مرچی آل پارٹیز مکران ءِ کنوینئر نواب شمبے زئی ءِ جار ءِ پدا دربندی ہڑتال ءِ کال دیگ بوتگ ءُ مرچی تربت ءَ ہوار سرجمیں مکران ءَ دربندی ہڑتال انت۔ تو اچی بیپاری جاہ استاں، مالیاتی بینک استاں، مالیاتی ادارہ بینک استاں، کسان مزنیں بیپاری جاہ استاں، سرجم ءَ بند آں ءُ دگانی سرا ٹریفک ہم کم گندگ بوگا انت۔ تو اے ردا اے ہڑتال ءِ پلہ مرزی سول سوسائٹیز، وکلا برادری، انجمن تاجران ءُ اے دگہ کلیں سیاسی پارٹیاں کتا ءُ اے ہمے ایشانی نیمگ ءَ چہ ہمے گوشگ بوگا انت آل پارٹیز مکران ءِ نیمگ ءَ چہ کہ اے نوجوان کہ شاہنواز ءَ را برگ بوتا، سرکار ءُ ریاست ءِ ذمہ داری انت، حکومت ءُ ریاستی ادارہانی ذمہ داری انت کہ آئی ءَ را باحفاظت در بگیجنت ءُ بازیاب بکناں ءُ فیملی ءَ حوالہ بکناں۔ جی۔ گڑا اے ردا انتظامیہ چے گوشگ انت کہ آہاں ایشی ہلاف کوئی کاروائی کتا یا کچھ ہست انت دگہ حال؟ جی، اے ردا ما انتظامیہ ءَ را جست کتا ءُ پولیس ءَ را جست کتا۔ ہمے گپ ءَ گوشگاں کہ ایشی ءَ را اے آوار جنگ بوتا ءُ بلے ما وتی سطح ءَ چہ پٹ پول کتا، اے نمبر ٹریس کتگاں، اے نمبر افغانستان ءِ نمبراں، اے نمبرانی سرا کہ کال پیداکیں، پدا اے مردمے کہ ٹریس کتا لوکیشن نمبر ءِ حساب ءَ چہ اے افغانستان ءَ ہاں۔ ءُ تنی وھدی ما کوشش کنگا ایں کہ حکومتی سطح ءَ چہ افغان سرکار ءَ گوں رابطہ بہ بیتیں کہ آ ہمے کہ نمبر کہ افغانستان ءِ انت ءُ لوکیشن افغانستان ءِ پیداکیں، افغان حکومت ءِ گوما رابطہ بہ بیتیں تاکہ اے پاکستان ءِ بلوچستان ءِ ایش ایریا را در بگیجاں۔ بلے تنی وھدی کہ مرچی 2 ماہ سرجم بوگا ایں، 59 روچیں، تنی وھدی خاصیں ہمے ٹریسنگ ءَ چہ ابید دگہ ہچ وڑیں پیش رفت نہ بوتہ، نہ کہ اے وڑیں اطلاع نہ کہ انتظامیہ پولیس ءِ نیمگ ءَ چہ آل پارٹیز ءَ نہ فیملی ءَ نہ کہ میڈیا ءَ را دیگ بوگا ایں کہ اے حکومتی سطح ءَ چہ افغان حکومت ءِ کہ اود ءِ ہندی انتظامیہ کہ است آیانی گوما روابط چی حد تک سریں۔ یک جاورحالے ہمیش کہ حکومتی سطح کہ ما گندیں کہ پاکستان ءُ افغانستان ءِ نیاما یک ناوشیں یک تعلقے استیں، ہما خوشگواریں روابط نیستاں۔ یک اے بلائیں جیڑہ یو پدا اے ردا ایشی ءِ اے کیس ءِ درگت ءَ بھی خاصیں پیش رفت نہ بوتگ، پمیشکا اد ءِ سیاسی گل تشویش اظہار کنگا، زھرشانی درشان کنگا۔ گوستگیں رند ءَ کہ ادا تربت ءَ بلائیں مچی برجم دارگ بوتگ ءُ روانک کشگ بوتگ۔ آئی توکا گوستگیں سروزیر بلوچستان، نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ہم ساڑی آئی ءَ تران کتگ کہ ایشی ءَ را زوت درگیجگ بہ بیتیں ءُ پرچہ کہ اے سرکار ءِ ذمہ داری کہ وتی شہریاناں تحفظ بداں۔ جی۔ باز باز منتوار۔